بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم Hə, bizim gələn əsas. أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع ذكر. Te ez kuştum. خودی مالت اگه جام چه تکیه ده میه ما از جان ده بکش. Xedica. Xedica. کده دیار ناکد ده اعلان دینه تنه بچیکه ده دیار ناکد جنکا ده دیار ناکد. Xuddi iskarayı bişkinit. نه نه بیجا خودی مالت تا کرد و چی اصلا بیش. Gel mir. Az sada jinke gibi xubin. کا بیجا بیجا دلی ده چی ده چی بود ده چی بینه. Deli men. Deli men. بله. Allah هنار هبان باش bu هنار. هنار جا خودی مالت که وقتی هناران نه ده تشیته بید هم بود ده تشیته بینه. Ne bila. Ba gondor gondor haba خوش bu. گندو خودی گندو بوتا ایواره بینه ده ایواره بینه ده تشیته بین ها بوتا بینه. گوشت کروش که ها. گوشتی کیوشکی خدای نظام الله چفتا خوبی که در دسته خوبش در چیا کیوشکه که بکشید بید آن اینکه گوشت کیوشکه دنته یا الله او تخیر عبدا کره عبدا کره عبدا کره عبدا کره عبدا. بله بله مختار خیر ben. تیش اشای خدای ماتا که مودت مره. نه والله از نمرم. ما از قد مرم. والله ما هم کی کی ما میگوتی سید ساخت یا الله. حوزة رحوزة مختار. لبه. هكو از من بس زیارته من دارا بنوی بچینم. چه بدا بناره بکه بخاطر یالا یالا عبدال کی در تتیشید؟ ما کی در نوشت قلب من. قلبیته؟ قلب من از آه، قلبیته. از کشتم. خدا سلامتی بده بله. مختار کنی. یالا. آره حوزا جهات. حوزه حوزه تکتری بود. چون حیوان آبدان. باشد جلا خده ما باید چاخی حیوان آبدانه ما توی بینه ازت مره ازت بمره نیم آی. حضرت مرحبا حضرت مرحبا. از برسیمه. یا الله ها؟ عبدا عبدا عبدا. بله مختار مختار. لبه. در نام من کن کرد. خودی مالا تا کن چتنکیه دیا بیا. سیر ساخت مه. عبدی عبدی. بزر حوزه. خودی مالا تا کن سر نامه. ما چی بی مختار؟ والله قمر بوده تمه. انت بمره ما حیفا منینه. بنده حالا حیفاته ده چانه بمه. با من. ده الله. هنده با من هنده هر یه بینم. نه کاریته هجی هستایی دیوار نزانی بودانید خوره. خودی مالا تا کنته بمه نیت شولا کایتا ده شولا بوستانه نه مره مره با. ملا ملا. خودش که خودش که خودش که. یا الله. آه. Kur Evdo? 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 Nivêj bîye? Nivêj? Hey Xwedê. Nivêj. Ya Allah. Subhanallah, subhanallah. Muxtar, karêt min kî derîne? Karê te me cabrê kî her vext e bê. Ma kî derîne çûnek. Xwedê. Babê ma nesaxa nayîne lalê babê xwe. Ne ez ê mirim mixtar, mixtar ez mirim hê ab. Te dît mixtar ez mirim. Na na te hêjta sax e, te hêjta sax e. Te hêjta sax e. Abdo, ez ê pirsanekî te bikim. Ezraîl dîtan ne? Em eskeriyê gelêk bûn. Xwedê mala te wekil. Kê Ezraîl dîtiye? Tu tu ber mehinê min goti belkî ne wexte derveke bê destê xwe kete gewya te heta tirênê te çit. Min bo ewa tê gotin. Mixtar. Lebê. Wekî ez dimirim bila lalê ziyaretê min dareke gundorê biçîne. Kul dara gundorê ke Xwedê ji te razî. Dara dara benayê dara benayê. Dara benayê te çi dike? Bêhnayê xweş e, bêhnayê xweş e, bêhnayê gelek xweş e. Ey baba ez rehewze enê bû te darekê gundorê beziyetê te têdanê.